أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن ئابدۇلۋاھاب ئىبن خەللاپ، بۇ سىزنىڭ بۇ ھەققىدىكى دەرسىمىزنىڭ ئۆزىنى داۋاملاشتۇرۇپ كېتىمىز، ئىنشائاللا. كېيىنكى يېرىمىز، ئەمدى بۇ ئۇسۇل فىقھىنىڭكى مەۋزۇسى نېمە؟ ئۇ ھەقتە قىسقىچە تونۇشۇپ چىققانتۇق. دېمەك، ئىلمۇل فىقھىنىڭ مەۋزۇسى. ئۇ مۇكەللەپنىڭ پېئلى، مۇكەللەپ ئۈچۈنچۇ نۇرغۇن شەرئىي ئەھكاملار سابىت بولاتتى. شۇ سابىت بولغان مۇشۇ ھەققىدىكى مۇكەللەپنىڭ پېئلى نېمە دېگەندە، بۇ ئىلمۇل فىقھىنىڭ مەۋزۇسى شۇ دەيدۇ. وأما موضوع البحث في علم أصول الفقه. ئەمما ئۇ ھازىرقى دەرسىمىز ئەمدى ئىلمى فىقھى ئەمەس، ئىلمى ئۇسۇل فىقھىنىڭكى، ئۇسۇل فىقھى دېگەن ئىلىمنىڭ ھەققىدىكى ئىزدىنىشنىڭكى مەۋزۇسى، بەھسنىڭ مەۋزۇسى. فهو الدليل الشرعي الكلي من حيث ما يثبت به من الأحكام الكلية. فالأصولي يبحث في القياس وحجيته والعام وما يقيده والأمر وما يدل عليه وهكذا. وإيضاحا لهذا أضرب المثل الآتية. ئەمدى ئىلمى ئۇسۇل فىقھى ھەققىدىكى بەھسنىڭكى مەۋزۇلىرى بولسا، ئومۇم كۈللىي بىر شەرئىي دەلىل. دەلىلكى شەرئىيگە ئالاقىدار. ھەم كۈللىي، ئۇ جۈزئىي بولۇپ قالسا، ئۇ پەقىھنىڭ ئىشى ئۇ. ئايرىم-ئايرىم ھەر بىر ئەپئالغىچۇ مۇكەللەپنىڭ، مەسىلەن، بەي، ئىجارە، رەھنى، تەۋكىل، سالات، سىيام، نىكاھ، زىۋاج، تالاق ۋە ھاكازا دېگەندەك، بۇ ھەقتە ئىزدىنىش، بۇ جۈزئىي تەرەپلەردىن ئىزدىنىش پەقىھنىڭ ئىشى. ئەمما بۇ ئۇسۇل فىقھى بولغان بۇنىڭ مەۋزۇسى شەرئىي دەلىلكى ئومۇمىي جەھەتتىن بەھس قىلىنغان شەرئىي دەلىل. ئۇنىڭغا كۈللىي ئەھكاملاردىن ئىبارەت سابىت بولغان نەرسىنىڭ جەھىتىدىن. مەسىلەن، ئۇسۇلىي بولسا قىياس ھەققىدە بەھس ئېلىپ بارىدۇ. ۋە ئۇ قىياسنىڭ ھۆججەتكە يارامدۇ، يارىمامدۇ دېگەن ھەققىدە. ۋە ئام توغرىدا بەھس قىلىدۇ ئۇسۇلىي. ئۇ پەقىھنىڭ ئۇنىڭ بىلەن ئىشى يوق. قىياس، ئام، خاس، مۇقەييەت، مۇتلەق، زاھىر، نەس، ئۇنىڭكى گېپىنى قىلمايدۇ. كىم؟ پەقىھ. پەقىھنىڭ پەقەتلا مۇكەللەپنىڭ نېمىسى، پېئلى. ئۇنىڭ مەۋزۇيى. ئەمما ئۇ ئىلمى ئۇسۇل فىقھىنىڭكى بولسا مۇشۇ دەيدۇ. ئۇسۇلىنىڭكى بۇ بەھس قىلىدۇ بۇ ئادەم. بۇ كىشى قىياس ھەققىدە، قىياسنىڭ ھۆججەت بولۇش ھەققىدە، ئام توغرىدا ۋە ئام ۋە بىر نەرسىگە قەيت قىلىدۇ ئۇ نەرسە، ئۇ ئامنى قەيت قىلىدىغان، بىراز دائىرىسى ئەتراپلىقراق، كەڭرەك بولغان بولسا، بىراز ئۇنى بەزى نېمىلەر كېلىش ئارقىلىق، ئۇنىڭغا باشقا نەس كەلگەن بولسا، ئۇنىڭكى ئەتراپىنى بىراز كىچىكلەشتۈرىدۇ، قەيت قىلىدۇ. ۋە ئەمر توغرىلىق بەھس قىلىدۇ. ئەمر دېگەنى، مەسىلەن، ۋۇجۇب بىلەن بولسا قانداق بولىدۇ؟ ۋۇجۇبتىن خالىي بولغاندا قانداق بولىدۇ؟ ئەمر نەچچە خىل مەنانى ئۇقتۇرىدۇ؟ مەسىلەن، ئەمر 16 خىل مەنانى ئۇقتۇرىدۇ، ئەمر. قەرىنىدىن مۇتلەق خالىي بولغاندا نېمە بولىدۇ؟ بۇ ۋۇجۇبنى ئۇقتۇرىدۇ. ئەگەر ئۇ ئەمر يەنە ئۇنىڭدىن باشقا يۇقىرىدىن تۆۋەن، تۆۋەندىن يۇقىرىغا بولسا دۇئانى، مەسىلەن، ئۇمۇ ئەمر، ئاللاھۇممەغفىر دېدۇق. ئىغپىر ئەمر ئۇمۇ. بۇنىڭ ئۆزىمۇ ۋۇجۇبنى ئۇقتۇرامدۇ؟ ھەي ئاللا، مېنىڭ گۇناھىمنى قەتئىي كەچۈر، كەچۈرسەڭ كەچۈر، كەچۈرمىسەڭ كەچۈر دېگىلى بولامدۇ؟ ئەگەر لۇزۇم ۋۇجۇبنى ئۇقتۇرۇپ قېلىپ قالسا، مۇشۇ مەنا چىقىپ قالىدۇ. ياق، بۇنىڭ ئۆزى دۇئانى ئۇقتۇرىدۇ، تۆۋەندىن يۇقىرىغا بولسا. ئەگەر يۇقىرىدىن تۆۋەنگە بولسىچۇ، بۇ ئىلزامنى ئۇقتۇرىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش. ئەگەر ئۆزى ئوخشاش بولغان بولسا، ھەي پالانى، ماڭا بىر سۇنى ئەۋەتقىنا، قەلىمىڭنى بەرگىنە، بېرىپ تۇرغىنا. بۇ ھېلىقى ئارىلىقتىچۇ، بۇ ئۇنداق بولۇپ قالغان بولسا، ئامىر بىلەن مەمۇر ئارىلىقىدا مۇساۋات باراۋەر بولغان بولسا، بۇ نېمىنى ئۇقتۇرىدۇ؟ مەسىلەن، بۇ نېمە ئەمەس، ھېلىقى، نېمە دەيمىز؟ بۇ ۋۇجۇبنى ئۇقتۇرمايدۇ، ئۇ چاغلاردا ئۇلار دۇئامۇ ئەمەس. ئۇ نېمە دەيمىز؟ تەلەپ دەمدۇق، ئاشۇنداقراق. ئەگەر ئامىر بىلەن مەمۇر ئوخشاش بولۇپ قېلىپ قالسا. دېمەك، ئەمر مۇشۇنداق بىر نەچچە خىل شەكىلدە كېلىدۇ. ۋە ئەمر ھەققىدە بەھس قىلىدۇ ئۇسۇلى ۋە بىر نەرسە ئۇقتۇرىدۇ، ئەمر ئۇ نەرسىنى، ۋە شۇنىڭغا ئوخشاش. مۇشۇنىڭغا ئىزاھات بەرگەنلىكىم جەھىتىدىن مەن تۆۋەنكى مىساللارنى بېرىمەن. أضرب المثل الآتية. بىرىنچى، القرآن هو، القرآن هو الدليل الشرعي الأول على الأحكام، ونصوصه الشرعية لم ترد على حال واحدة، بل منها ما ورد بصيغة الأمر، ومنها ما ورد بصيغة النهي، ومنها ما ورد بصيغة العموم أو بصيغة الإطلاق. فصيغة الأمر وصيغة النهي وصيغة العموم وصيغة الإطلاق أنواع كلية من أنواع الدليل الشرعي العام، وهو القرآن. فالأصولي يبحث في كل نوع من هذه الأنواع ليتوصل إلى نوع الحكم الكلي الذي يدل عليه، مستعينا في بحثه باستقراء الأساليب العربية والاستعمالات الشرعية. فإذا وصل ببحثه إلى أن صيغة الأمر تدل على الإيجاب، وصيغة النهي تدل على التحريم، وصيغة العموم تدل على شمول جميع أفراد العام قطعا، وصيغة الإطلاق تدل على ثبوت الحكم مطلقا، وضع القواعد الآتية: الأمر للإيجاب، النهي للتحريم، العام ينتظم جميع أفراده قطعا، المطلق يدل على الفرد الشائع بغير قيد، بغير قيد. قۇرئان بولسا، قۇرئان بۇ ھۆكۈملەرگە، ھۆكۈملەر چىقىرىدىغان ياكى ھۆكۈملەرگە بولغان ئەۋۋەلقى شەرئىي دەلىل نېمە؟ قۇرئان. ئۇ قۇرئاننىڭ شەرئىي قانۇنلۇق، قانۇن چىقىرىشتىن ئىبارەت بۇ تەشرىئ بولۇش نېمىسى، ئۇ قۇرئاننىڭكى ھېلىقى تەشرىئىي نەسلىرى بولسا بىر ھالەتكە كەلمەيدۇ. قۇرئان كەرىمنىڭ قانۇن چىقىرىش نەسلىرى بىر شەكىلدە ئەمەس، بىر ھالەتكە كەلمەيدۇ. بەلكى ئۇنىڭدىن ئۇ نۇسۇسۇ تەشرىئىيەدىنچۇ كېلىدۇ، ئەمر سىيغىسى بىلەن كېلىدۇ. ئەمر سىيغىسى بىلەن كېلىدۇ. ۋە ئۇنىڭدىن نەھىي سىيغىسى بىلەن كېلىدۇ. ئېنىڭ قاتارىدىن ئومۇم سىيغىسى بىلەن كېلىدۇ، مۇتلەق سىيغە بىلەن كېلىدۇ. مەسىلەن، ئەمر سىيغىسى، نەھىينىڭ سىيغىسى، ئومۇمنىڭ سىيغىلىرى ۋە ئىتلاق سىيغىلىرى، بۇ ھەممىسى ئومۇمىي بىر نېمە تۈرلەر بۇلار. شەرئىينىڭ ئومۇمىي دەلىللىرىنىڭ تۈرلىرىدىن بولغان ئەنۋا كۇللىيە بۇلارنىڭ ھەممىسى. ئۇ قۇرئان. ئۇ شەرئىينىڭ ئومۇم دەلىلى قايسى؟ ئۇ قۇرئان. مۇشۇ قۇرئاننىڭكى دەلىل شەرئىينىڭكى تۈرلىرىدىن بولغان نېمە بۇ؟ ئەنۋا كۇللىيە بۇلارنىڭ ھەممىسى. ئەمر سىيغىلىرى، نەھىينىڭ سىيغىسى، ئومۇمنىڭ سىيغىسى، مۇتلەق سىيغىسى، مۇقەييەد سىيغىسى، ئۇ بۇ دېگەنلەر. ئۇسۇلىي بولغان ئادەم بەھس قىلىدۇ-دە، بۇ تۈرلەرنىڭ ھەر بىر تۈرىدە بەھس قىلىدۇ. ئۇنىڭدىنچۇ ئېنىغا ئومۇمىي، كۇللىي بولغان بىر ھۆكۈمنىڭكى تۈرىگە يەتسۇن ئۈچۈن، ئۆزىنىڭ بەھسىدە ياردەم تەلەپ قىلغان ھالدا ئەرەبچە ۋە شەرئىي ئىستېمالاتلارنىڭكى ئۇسلۇبىنى ئىستىقرا ۋە تەتەببۇ قىلىش بىلەن، ئېنىغىچۇ ھۆكۈم كۇللىيغانىڭ، ھۆكۈم كۇللىينىڭ تۈرىگە يەتسۇن ئۈچۈن ئۇسۇلىي بولغان ئادەم مۇشۇ تۈرلەردىن بولغان ئەمر، نەھى، ئومۇم، مۇتلەق، مۇقەييەد، مۇشۇنىسى بەھس قىلىدۇ دەيدۇ. قاچانكى يەتسە، كىم؟ فەئىزا ۋاسالا، ئەي ئۇسۇلىي، ئۆزىنىڭ بەھس بىلەن ئەمر سىيغىسىغا يەتسە. قاچان يەتسە ئۇسۇلىي ئۆزىنىڭ بەھس بىلەن. شۇنىڭغا يەتسىكى چوقۇم ئەمر سىيغىسى ئۇقتۇرىدۇ، ئىجابنى ئۇقتۇرىدۇ دېگەنگە يەتسە. نەھىينىڭ سىيغىسى تەھرىمنى ئۇقتۇرىدۇ دېگەنگە يېتەلىسە. ئومۇمنىڭ سىيغىسى بۇ ئامنىڭ ئەپرادلىرىنىڭ ھەممىسىنى ئۆز قوينىغا ئېلىشنى ئۇقتۇرىدۇ دېگەنگە قەتئەن مۇشۇ ئەپرادنىڭ بىرسىنى سىرتقا قويماستىن، ئومۇم ئەپرادنى ئۇقتۇرىدۇ دېگەنگە يەتسە. مۇتلەقنىڭ سىيغىسى ئۇقتۇرىدۇ، بۇ ھۆكۈمنىڭكى مۇتلەقا سابىت ئىكەنلىكىنى ئۇقتۇرسا، قانداق قىلدى؟ قويۇۋىدى ياكى قاچانكى يېتىۋىدى، ئۇ قويدى شۇ ۋاقىتتا ئۇ ئۇسۇلى، ئاشۇ بۇ فەئىزا ۋاسالا بىبەھسىھى دېگەن ۋاسالانىڭ جاۋابى. فەئىزا ۋاسالا دېگەن، فەئىزا ۋاسالانىڭكى جاۋابى شەرت ئاشۇ. قويىدۇ ئاي ئۇسۇلى، ئانىڭدىن كېيىنچۇ تۆۋەنكى قائىدىنى قويىدۇ. ئەمر دېگەن ئىجابنى ئۇقتۇرىدىكەن، نەھى دېگەن ھارامنى، تەھرىمنى ئۇقتۇرىدىكەن دېگەن قاراپ، ئەمر لىل ئىجاب، نەھيۇ لىت تەھرىم دېگەن بۇ قائىدىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. قويىدۇ، ئاي ئۇسۇلى تۆۋەنكى قائىدىنى قويىدۇكى، ئەل ئەمرى لىل ئىجابى، ئەن نەھيۇ لىت تەھرىمى دېگەن قائىدىنى قويىدۇ. ئام بولسا، ئامنىڭ ئەپرادىنىڭ ھەممىسى رەتلىك تىزىلىدىكەن. مۇتلەق دېگەن گەپ، مۇتلەقچۇ، ئۇنىڭغا ھېلىقى يامراپ كەتكەن، تارقاپ كەتكەن بىر پەردنى ئۇقتۇرىدۇ. ئەمما شۇ بىر پەردكە قەيتسىز، پالانى، مەسىلەن، بىر مۇتلەق بولغان بولسا، ئۇنىڭ بىر قانچە بىر مەناغا، بىر نەچچە مەپھۇمغا ئۇقتۇرىدۇ مۇتلەق. ئۆزىنىڭكى، ئەل مۇتلەقۇ يۇتلەقۇ ئەلا ئىتلاقىھى دېگەن قائىدىگە بىنائەن. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ ھېلىقى جىق، ھېلىقى يامراپ كەتكەن، تارقاپ كەتكەن ئەپرادلارنىڭ بىر پەردىنى ئۇقتۇرىدۇ مۇتلەق. ئەمما بىر قەيتسىزكى مانى ئۇقتۇرىدۇ، مانى ئۇقتۇرمايدۇ دېگىلى بولمايدۇ. من غير قيد. وهذه القواعد الكلية وغيرها مما يتوصل الأصولي ببحثه إلى وضعها يأخذها الفقيه قواعد مسلمة ويطبقها على جزئيات الدليل الكلي ليتوصل بها إلى الحكم الشرعي العملي التفصيلي، فيطبق قاعدة الأمر للإيجاب على قوله تعالى: يا أيها الذين آمنوا أوفوا بالعقود. بۇ ئومۇمىي قائىدە كۈللىيەنى ۋە بۇنىڭدىن باشقا نۇرغۇن قائىدە كۈللىيە ياكى بۇنىڭغا ئاخىرى ئۇسۇلىي بولغان ئادەم ئېرىشكەن، ئاڭا يەتكەن، ئۆزىنىڭكى ئىزدىنىش، بەھس قىلىش بىلەنچۇ يەتكەن مۇشۇ قائىدە كۈللىيە كى يېتىدۇ ئۇسۇلى، ئۆزىنىڭ ئىزدىنىش بىلەنچۇ ئاش قائىدە كۈللىيىنى قويۇشقا، نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. ئالىدۇ ئۇ قائىدىنى نېگىزى پەقىھ ئالىدۇ. ئۇ ئۇسۇلى ئۇ قائىدىنى قويۇپ بېرىدۇ. ئومۇمىي قائىدە كۈللىيەنى ئۇسۇلى بېكىتىپ دەسسىتىپ بېرىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ قائىدىنى شۇ پەقىھ ئۇنى ئاستا-ئاستا بىر-بىرلەپ پارچىلاپ ئېھتىياجىغا لايىق ئالىدۇ. قائىدە مۇسەللەمە، ئاشۇ رەسمىي تەسلىم قىلىنغان مۇشۇ نېمە، بۇ باشقا ئېتىرازاتنىڭ ئالدىدا، باشقا ئېتىرازاتلار ياكى ئۇنىڭ تەسلىم بولغان، باشقا ئېتىرازاتتىن سالامەت بولغان قائىدىلەرنى ئالىدۇ. تەتبىقلايدۇ ئۇنىڭدىن كېيىن ئۇ پەقىھ ئاشۇ، ئۇسۇلى ئېرىشكەن، قويۇپ بەرگەن قاۋائىدى كۈللىينىڭ ئۆزىنى دەلىل كۈللىينىڭ جۈزئىياتلىرىغا تەتبىقلاپ بېرىدۇ. كىم؟ پەقىھ. ئېنىڭ بىلەن شەرئىينىڭچۇ تەپسىلىي، ھېلىقى نېمىسى ئەمەس، كۈللىي ئەمەس، ئەينەن ئەمەلىي بىر-بىرلەپ، بىر-بىرلەپ بولغان شەرئىينىڭ تەپسىلىي مانا ھۆكمىگە يېتىش ئۈچۈن ئۇ قائىدە كۈللىيەنىچۇ پەقىھ مۇشۇ دەلىل كۈللىيەنىڭ جۈزئىياتلىرىنىڭ ئۈستىگە تەتبىقلايدۇ. ئاندىن كېيىن، قانداق قىلىدۇ ئاخىرى؟ تەتبىقلايدۇ، مەسىلەن، قائىدىنى. قايسى قائىدىنى؟ ئەل ئەمرۇ لىل ئىجاب دېگەن قائىدىنى تەتبىقلايدۇ. نېمىگە؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدىكى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئەۋفۇ بىل ئۇقۇد. ئەي مۇئمىن بولغانلار، ئەھدى پەيمانغا، ئەھدى مىساقلارغا ۋاپا قىلىڭلار دېگەن ئەۋفۇ دېگەن نېمە بولدى؟ مانا ئەمر بولدى. بۇنىڭدىن ۋە يەھكۇمۇ ئەلەل ئىفائى بىل ئۇقۇدى بىئەننەھۇ ۋاجىبۇن. ۋە ھۆكۈم قىلدى، ئاي پەقىھ، ئۇسۇلىي ئەمەس. ھۆكۈم قىلىدۇ، ئاش پەقىھكى، نېمىنى ھۆكۈم قىلىدۇ؟ مەسىلەن، ئەھدى پەيمانلارغا، ئەقدلەرگە تولۇق ۋاپا قىلىشقا ھۆكۈم قىلىدۇ. نېمە دەپ؟ شۇنىڭغا چوقۇم بۇ ئەھدىگە ۋاپا قىلىش ۋاجىپ دېگەن ھۆكۈم جۈزئىينىچۇ مۇشۇنىڭغا ھۆكۈم قىلىدۇ دەيدۇ. بۇ پەقىھنىڭ ئىشى. ۋە يۇتەببىقۇ قائىدەتە ئەننەھيە لىتتەھرىمى ئەلا قەۋلىھى تائالا، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا يەسخەر قەۋمۇن مىن قەۋمىن. ۋە تەتبىقلايدۇ مۇشۇ پەقىھ ئەننەھيى لىتتەھرىم دېگەن مۇشۇ ئۇسۇلى قويۇپ بەرگەن مۇشۇ قائىدىنىڭ ئۆزىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى تۆۋەنكى سۆزىگە ھەم تەتبىقلايدۇ. مەسىلەن، بۇنى نەھيىغا، ئەننەھيۇ لىتتەھرىم دېگەن سۆزنىڭ ئۆزىنى بۇ ئۇسۇلى قويۇپ بەرگەن بۇ قائىدىنى بۇ پەقىھ تەتبىقلايدۇ ئۇنىڭ جۈزئىياتلىرىغا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، ھەي مۇئمىن بولغان خەقلەر! بىر توپلۇم، بىر جامائەت، بىر خەق يەنە بىر خەقنىچۇ مۇنداق مەسخىرە قىلىپ، ئۇنى زاڭلى قىلمىسۇن دېگەندەك. لا يەسخەر. بۇنىڭدىن مەسخىرە قىلىش ھارامكەن دېگەن چىقتى-دە بۇنىڭدىن. نېمە ئۈچۈن؟ بۇنى ئەننەھيۇ لىتتەھرىم دېگەن قائىدىنى ئۆزىنى ئۇسۇلى قويۇپ بېكىتىپ بەرگەن. بۇنىڭ ئۆزىنى پەقىھ، مانا بۇ ئايەت تەتبىق قىلدىكى، بۇنىڭدىنچۇ ئەل مەسخەرە ھارامۇن دېگەن لازىم چىقتى دەيدۇ. يەنى ويحكم بأن سخرية قوم من قوم محرمة. ۋە ھۆكۈم قىلىدۇ ئۇ ۋاقىت، پەقىھ. شۇنىڭ ئۈچۈن بىر قەۋمنى بىر مەسخىرە قىلىش، بىر قەۋمدىن بولغان بىر قەۋمنى مەسخىرە قىلىش ھارام قىلىنىپتۇ-دە، دېگەن ھۆكۈم قىلىپ بېرىدۇ. نېمىگە ئاساسەن؟ ئۇسۇلىنىڭكى ئەننەھيۇ لىتتەھرىمى دېگەن قائىدىسىگە بىنائەن. مۇ يەردە لا يەسخەر دېگەن نەھي كەلدى. بۇنىڭدىن بۇ مەسخىرە قىلىش، ئۇنى مازاق قىلىش، كۆزگە ئىلماسلىق، كىچىك ساناش دېگەندىن ئىبارەت. بۇنىڭ ئۆزى ھارامكەن دېگەننى ھۆكۈم قىلىدۇ. كىم؟ پەقىھ دەيدۇ. يەنە تەتبىقلايدۇ. ويطبق قاعدة العام ينتظم جميع أفراده قطعا على قوله تعالى: حرمت عليكم أمهاتكم. ۋە تەتبىقلايدۇ ئاش پەقىھ قائىدىنىكى، قايسى قائىدە ئۇ؟ العام ينتظم جميع أفراده قطعا دېگەن ئۇسۇلى قويۇپ بەرگەن قائىدىنىڭ ئۆزىنى بۇ پەقىھ بولغۇچى تەتبىقلايدۇ. نەگە تەتبىقلايدۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى سۆزىگە. ھارام قىلىندى سىلەرگە، سىلەرنىڭ ئاپاڭلار ھارام قىلىندى دەيدۇ. ئاپىسى، ئاپىسىنىڭ ئاپىسى، ئاپىسىنىڭ ئاپىسىنىڭ ئاپىسى ۋە ئۇنىڭ ئاپىسى، ھەممىسى. ئاي، تابىئىگە يېتىپ كەتكەن قەدەر ھارام قىلىندى دېمەكچى دەيدۇ. ويحكم، ۋە ھۆكۈم قىلىدۇ، ھەم كىم يەنە؟ پەقىھ ھۆكۈم قىلىدۇ. ويحكم بأن كل أم محرمة. ھۆكۈم قىلىدۇ ئۇ پەقىھ، شۇنىڭ چوقۇم ھەر قانداق ئانا، ئانداقتا ئۇنى، بۇ نېمە قىلىش، ھەر قانداق ئانا ھارام قىلىنغانىكەن. مەسىلەن، ئۇنىڭ ئوغلى، ئوغلىنىڭ ئوغلى، ئوغلىنىڭ ئوغلى نەۋرىسى ياكى بۇنىڭ بىلەن توي قىلىش، بۇنىڭ بىلەن ئېلىپ تېگىشىش ھارامكەن دېگەنگە پەقىھ ھۆكۈم قىلىدۇ دەيدۇ. ويطبق قاعدة المطلق يدل على أي فرد. ۋە تەتبىقلايدۇ يەنە ئاش پەقىھ ئۇ ئۇسۇلىنىڭ يۇقىرىقى المطلق يدل على أي فرد، الفرد الشائع بغير قيد دېگەن گەپلەرنى قىلغان. المطلق يدل على الفرد الشائع بغير قيد دېگەن. مۇشۇ المطلق يدل على أي فرد دېگەن قائىدىنىڭ ئۆزىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى زىھار ھەققىدىكى كاپپارىتىگە ھەم تەتبىقلايدۇ دەيدۇ. فتحرير رقبة. بۇنىڭدىن بۇ، مەسىلەن، قانداق قىلىدۇ دېگەندە، بۇ ھېلىقى بىر قۇل ئازاد قىلىش دېيىلدى. فتحرير رقبة، ئايەت كەرىمدە كەلگەن ئايەت. ويحكم بأنه يجزئ في التكفير تحرير أية رقبة مسلمة أو غير مسلمة. ھۆكۈم قىلىدۇ ماي پەقىھ. شۇنىڭ ھۆكۈم قىلدى، چوقۇم كۇپايە قىلدى. مۇشۇ كاپارەت قىلىش، كاپارەت جەريانىدا ھەر قانداق بىر گەدەن، بىر رەقەبە، بىر ئازاد گەدىنىڭ ئۆزىنى ئازاد قىلىش. مەيلى ئۇ مۇسۇلمان بولسۇن، مەيلى مۇسۇلمان بولمىسۇن، باشقا دىندىكىلەر بولسۇن، ھەتتا دىنسىز بولسۇن، بۇنى ئازاد قىلىشنىڭ ئۆزى بۇ كاپارەتكە يارايدۇ، كۇپايە قىلىدۇ دېگەننى ھۆكۈم چىقىرىپ بېرىدۇ. كىم؟ پەقىھ. دېمەك، بۇنىڭدا مەيلى ئۇنىڭ قايسى بىرسى بولسا مەيلى. بۇ مۇتلەق بولغانلىقى ئۈچۈن. مۇتلەق چوقۇم بۇنىڭدا مۇسۇلمان بولسۇن، رەقەبە مۇسلىمە دەپ تۇرۇۋاتىمىز-دە. مۇتلەق رەقەبە. قانداق پەردلەر بولسۇن، على الفرد الشائع بغير قيد. مۇتلەق دېگەنچۇ، المطلق يجرى على إطلاقه والمقيد يجرى على تقييده دېگەن قائىدىلەر بار. دېمەك، بۇ مۇتلەق ئۆزىنىڭ ئاش كەڭ يامراپ كەتكەن ئەفرادلىرىنىڭ بىردە بىرسىنى ئۇقتۇرىدۇ. ئەمما پالانى دېمەستىن، بىغەيرى قەيدىن. مەسىلەن، مۇسۇلمان قۇلنى ئازاد قىلىشىڭ دېيىلمەيدۇ. مۇسۇلمان بولسۇن، مەيلى مۇسۇلماننىڭ غەيرى يەھۇد ناسارا بولسۇن، باشقىلار بولسۇن. ھەتتا دىنسىز بولسىمۇ، بىر ئايال قۇلنىڭ ئۆزىنى ئازاد قىلىشنىڭ ئۆزى ئۇ كاپارەتكە يارايدۇ دېگەن ھۆكۈمنى، ھۆكۈم چىقىرىپ بېرىدۇ. كىم ئۇ؟ پەقىھ. بۇ قائىدىنى كىم قويۇپ بەرگەن؟ ئۇسۇلىي قويغان. المطلق يدل على الفرد الشائع بغير قيد دېگەن قائىدىنى ئۇسۇلىي قويغان. پەقىھ ما ئەھكامنى چىقىرىپ بېرىدۇ دەيدۇ. ومن هذا يتبين الفرق بين الدليل الكلي والدليل الجزئي وبين الحكم الكلي والحكم الجزئي. مۇشۇ گەپنىڭ ئۆزىدىن روشەن بولدىكى، دەلىل كۈللىكى ئۇسۇلىي بەھس قىلىدىغان دەلىل كۈللى ۋە دەلىل جۈزئىيكى پەقىھ بەھس قىلىدىغان، ئىزدىنىدىغان دەلىل جۈزئىي ئارىسىدىكى پەرق روشەنلەشتى. ۋە ھۆكۈم كۈللى بىلەن ھۆكۈم جۈزئىي ئارىلىقىدىكى ھۆكۈم كۈللى ئۇنىڭ ئۇسۇلىنىڭ ئالاقىسى بار. ئۇسۇلى ئۇنىڭدىنچۇ بەھس قىلاتتى. ھۆكۈم جۈزئىيچۇ، پەقىھ بەھس قىلاتتى. دېمەك، ھۆكۈم كۈللى بىلەن ھۆكۈم جۈزئىي ئارىسىدىكى پەرق ھەم روشەن بولدى، دەيدۇ. خوش، فالدليل الكلي هو النوع العام من الأدلة تندرج فيه عدة جزئيات مثل الأمر والنهي والعام والمطلق والإجماع الصريح والإجماع السكوتي والقياس، والقياس المنصوص على علته والقياس المستنبطة علته. فالأمر كلي يندرج تحته جميع الصيغ التي وردت بصيغة الأمر، والنهي كلي يندرج تحته جميع الصيغ التي وردت بصيغة النهي، وهكذا. فالأمر دليل كلي، والنص الذي ورد على صيغة الأمر دليل جزئي، والنهي دليل كلي، والنص الذي ورد على صيغة النهي دليل جزئي. ئەم دەلىل كۈللى دېگەن نېمە دېسە، بۇ ئېنىڭ ئاستىدا بىر قانچە پارچە دەلىللار ئېنىڭ ئاستىغا كىرىدىغان ئومۇمىي بىر تۈر. دەلىل كۈللى دېگەنچۇ ئومۇمىي بىر تۈر، دەلىللەرنىڭ ئومۇمىي بىر تۈرى. كى ئاستىغا كىرىپ كېتىدۇ، مۇشۇ ئومۇم نەۋئىنىڭ، نەۋئىل ئامنىڭ ئىچىدە بىر قانچە پارچىلىرى، بۇ دەلىل جۈزئىينىڭ بىر قانچىسى ئاستىغا كىرىپ كېتىدۇ. مەسىلەن، ئەمر، نەھيى. ئەمر دېگەنلىكنىڭ ئۆزى بۇمۇ شۇنداق. دەلىل كۈللى. نەھيى دېسەك، بۇمۇ شۇ. ئام، مۇتلەق، ئىجما سەرىھ، ئىجما سۈكۇتى. ئېنى ھەققىدە نەس كەلتۈرۈلگەن، ئۇنىڭ ئىللىتى ئۈچۈن نەس كەلتۈرۈلگەن قىياس، ئۇنىڭ ئىللىتى ئىستىنبات قىلىنغان قىياس. بۇنىڭ ھەممىسى نېمە دېگەندە، ھەممىسى مۇشۇ دەلىل كۈللىيەنىڭ ئاستىغا كىرىپ كېتىدۇ بۇلار. مەسىلەن، ئەمر دېگەن ئۆزى كۈللى بۇ. بۇنىڭغا ئەمر سىيغىسى بىلەن كەلگەن سىيغىلارنىڭ ھەر قاندىقى ئۇنىڭ ئاستىغا كىرىپ كېتىدۇ. مەيلى ئۇ ۋۇجۇبنى ئۇقتۇرسۇن، مەيلى ئۇ، مەسىلەن، تەجىزنى ئۇقتۇرسۇن. قۇل ھاتۇ بۇرھانەكۇم دېگەن بۇ يەردە ھاتۇ ئەمرچۇ تەجىز. ئەگەر نوچى ساڭا كەلتۈرۈپ بېقىڭلار دېدى. مەن كەلتۈرەلمەيدىغانلىقى ئېنىق. ئۇلارنى ئاجىز كەلتۈرۈش ئۈچۈن. مەسىلەن، ئىسبىرۇ ئەۋ لا تەسبىرۇ دېگەن ئايەت بار-دە. مەيلى ئۇ سەبرى قىلىڭلار، سەبرى قىلماڭلار، بەرىبىر دوزاخقا كىرىسىلەر، سىلەر دوزاخقا مەھكۇم دېگەن. ئىسبىرۇ، بۇ ئەمر، ئەمر تەسۋىيە. بۇ مۇجىبنى ئۇقتۇرۇلدى دېمەيمىز. ئەمرنىڭ مۇنداق 16 خىل مەنىسى بار. ئۇنىڭ باشقا بولسا ئىباھەتنى ئۇقتۇرىدۇ. قاچان؟ قەرىنىدىن خالىي بولسا. قەرىنە بولسا، قەرىنە نەگە يېتەكلىسە، شۇ بويىچە. ئەگەر قەرىنە خالىي بولغان چاغدا ۋۇجۇبنى ئۇقتۇرىدۇ. قەرىنە خالىي بولغاندا ۋۇجۇبنى ئۇقتۇرىدۇ. قەرىنە بىلەن بولسىچۇ، مەيلى ئۇ قەرىنە ھالىي بولسۇن، مەيلى ئۇ نېمە قەرىنە لەفزىي بولسۇن، ئۇ ۋاقىتتا قەرىنە نەگە يېتەكلىگەن بولسا، شۇ يەرگە شۇنى ئۇقتۇرىدۇ. مەسىلەن، جۈمە نامىزىنى ئوقۇپ كېلىڭلام، فەئىزا قەزەيتۇم مىنەس-سالا-، فەئىزا قۇزىيەتىس سالاتۇ فەنتەشىرۇ فىل ئەرز. ناماز، جۈمەنى ئوقۇپ بولغاندىن كېيىن ھەممىڭلار زېمىنغا تارقىلىڭلار. ياكى ۋەئىزا ھەلەلتۇم فەستادۇ. سىلەر نېمە قىلىپ بولغاندىن كېيىن، ھېلىقى ئېھرامنى يېشىپ، ئېھرامنى بوشىتىپ بولغاندىن كېيىن فەستادۇ، ھەممىڭ ئوۋلاڭلار. ئەگەر بۇنىڭغا، بۇ ئىستىھباب دېمەي، ۋۇجۇب دەيدىغان بولساق، ھەر قانداق ئادەم ئېھرامنى يېشە يەشمەستىن، ھەممىسى جەرەن، توشقان، بۆكەن، مانا ئەسمىلچىق، ئۆزىنىڭكى نېمىلىرىنى ئېلىپ يۈرۈپ، ئوۋ تۇتۇشقا يۈگۈرۈش لازىم دېگەن چىقىپ قالىدۇ. ئەگەر ئۇنىڭ چىقمىسا، گۇناھكار بولغان بولىدۇ. بۇنىڭ ئىستىھباب مانا. ياكى مۇباھ. مانىڭكى فاصطادۇ ئىكەن، وإذا حللتم فاصطادۇ ئىكەن. بۇنى ئۇقتۇرىدۇ. قەرىنە ھالىيە بۇ يەردىكى. يەنە ئۇنىڭدىن باشقا مەسىلەن، فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض، ناماز، جۈمە ئادا قىلىنىپ بولغان بولسا، زېمىنغا تارىلىپ كېتىڭلار. ھەممە ئادەمزات جامائەت ئاشۇ جۈمە نامىزىنى ئەسسالامۇ ئەلەيكۇم رەھمەتۇللا، ئوڭغا سولغا سالام بېرە بەرمەسلىلا، سىلەر ھەممەڭلار دېھقان ئېتىزدا، بەزى كاسىپلار ئۆزىنىڭ دۇكانلىرىدا، ئاشپەزلىرىدە، يەم-يە دېگەنلىك چىقمايدۇ. ئەگەر ئولتۇرسا مەيلى زىكىر تەسبىھ ئېيتىپ، قۇرئان ئوقۇپ، نەپلى ناماز ئوقۇپ، ئۇنى دۇئا قىلىپ تۇرسا مەيلى. فانتشروا في الأرض، يەنى ئەمر بۇمۇچۇ، ئىجابنىڭ، ۋۇجۇبنى ئۇقتۇرمايدۇ. بۇمۇ، بۇ ئىباھ، مۇباھنى ئۇقتۇرىدۇ بۇ. ھەر كىم ئۆزىنىڭ يارىشىغا، ئىشىغا نېمە قىلىپ ئۇقتۇرغان. دېمەك، بۇ يەردىكى قەرىنە، قەرىنە ھالىيە. بۇ، دېمەك، بۇ ئەمر دېگەن مۇنداق كۈللى بىر قانچە ئەمرى، ئۆز ئەمر سىيغىسى كەلگەن بولسىمۇ، بىر قانچە تۈردە كېلىدۇ مۇنداق. بۇنىڭ ئاستىدا ئەمر سىيغىسىدىن كەلگەن پۈتۈن ئەمر سىيغىسىنىڭ ھەممىسى كىرىدۇ. مەيلى ۋۇجۇبنى ئۇقتۇرسۇن، ئىباھەت، تەسۋىيە، تەجىز، سۇخرىيە، يەنىچۇ ھەممىسى كەلگەن 16 خىل سىيغىلاردا، ئۇقۇمدا كەلگەن ئەمر سىيغىسىنىڭ ھەممىسى ئەمر دېگەن نەرسىنىڭ ئاستىغا كىرىپ كېتىدۇ، ئەمر كۈللىنىڭ ئاستىغا. نەھى دېسەكمۇ شۇنداق. نەھى سىيغىسى بىلەن كەلگەن سىيغىلارنىڭ ھەممىسى شۇ نەھىنىڭ ئاستىغا كىرىپ كېتىدۇ. ئەمر دېگەن بۇ دەلىل كۈللى. ئەمما بۇ ئەمر سىيغىسىدا كەلگەن نەس بولسىچۇ؟ ئەمر سىيغىسىدا كەلگەن نەس، مۇئەييەن بىر نەس بولمىسا، ئۇ دەلىل جۈزئىي. مەسىلەن، ئەقىمۇسسالا دېدۇق، بۇ دەلىل جۈزئىيكى، پەقەت نامازغا قارىتىلغان، ناماز ئوقۇڭلار دېگەندەك. يەنە ئۇنىڭدىن باشقا مۇتلەق ئەمر بولغان بولسا، ئۇ نېمە؟ ئەمر كۈللى. پەقەت لېكىنلا، بۇ مۇتلەق كەلگەن بىر نەس، ئەمر سىيغىسىنىڭ ئۈستىگە كەلگەن بىر نەس بولسا، دەلىل جۈزئىي. نەھى دېگەنچۇ ھەرقانداق نېمە؟ والنهي دليل كلي. نەھىنىڭ ئۆزىمۇ بۇ كۈللىي بىر دەلىل. بۇ نەھى سىيغىسى كەلگەن نەسلىنىڭ ھەممىسى، نەھى سىيغىسى كەلگەن نەس دەلىل جۈزئىي. نەھى دېگەن گەپنىڭ ئۆزى، بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، قىلسىڭىز بولمايدۇ. دەلىل كۈللىي بولغان بولسا، پالان ئىشنى قىلسىڭىز بولمايدۇ دېگەن گەپ، بۇ دەلىل جۈزئىي. لا تقربوا الصلاة ولا تقربوا الفواحش دېگەن شۇ. بۇنىڭ ئۆزى دەلىل جۈزئىي. وأما الحكم الكلي فهو النوع العام من الأحكام التي تندرج فيه عدة جزئيات مثل الإيجاب والتحريم والصحة والبطلان. فالإيجاب حكم كلي يندرج فيه إيجاب الوفاء بالعقود وإيجاب الشهود في الزواج وإيجاب أي واجب. والتحريم حكم كلي يندرج تحته تحريم الزنا والسرقة وتحريم أي محرم. وهكذا الصحة والبطلان، فالإيجاب حكم كلي، وإيجاب فعل معين حكم جزئي. ئەمما ھۆكۈم كۈللىي دېگەن نېمە دېسە، ئېنىڭ ئاستىدا بىر قانچە نېمىلەر، ئۇنىڭ ئاستىدىچۇ بىر قانچە ئەھكاملار كىرىپ كېتىدىغان ئەھكاملاردىن بولغان ئومۇمىي بىر تۈر، ھۆكۈم كۈللىي دېگەن ئومۇمىي ھۆكۈمنىڭ بىر تۈرى. ئاشۇ ئومۇمىي ھۆكۈمنىڭ ئاستىدا بىر قانچە پارچە-پارچىلار ئۇنىڭ ئاستىدا ئاشۇنداق كىرىدۇ. مەسىلەن، الإيجاب والتحريم والصحة والبطلان دېگەن ئوخشاش. ۋاجىپ، ھارام، سەھىھ، باتىل، ھەممىسى كۈللىي. نېمە؟ ھۆكۈم. مۇش ئىجاب دېگەن نەرسىمۇ بىر نەچچە خىل نېمىسى بار، بۇنىڭكى ئەپرادى بار. ئىجاب دېگەن ھۆكۈم كۈللىي، ئۇنىڭ ئاستىغىچۇ، مەسىلەن، ئەقدىگە ۋاپا قىلىش، توي قىلغان چاغدىچۇ گۇۋاھچىلىقنى ئەكېلىشكە، ئۇنى گۇۋاھچىلارنى ھازىر قىلىش، ئۇنى ئىجاب قىلىش، ئۇنىڭ ئىجاب ئۇمۇ كىرىپ كېتىدۇ. ۋە ھەر قانداق ئىجاب كىرىۋېرىدۇ. ئىجاب دېگەن گەپنىڭ ئۆزىگە. ئىجاب دېگەن دېمەك ھۆكۈم كۈللىي. ئۇنىڭ ئاستىدىچۇ بارلىق ئىجابنىڭ ھەممىسى كىرىپ كېتىدۇ. تەھرىم دېگەننىڭ ئۆزى ئۇمۇ ھۆكۈم كۈللىي. ئاستىدا بۇنىڭغىچۇ زىناغا قىلىشنىڭ ھاراملىقى، ئوغرىلىق قىلىش ۋە قانداق باشقا ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزىگە، ھارام قىلغان نەرسىگە تەھرىم، بۇنىڭ ئۆزىمۇ ئاي تەھرىمنىڭ ئاستىغا كىرىپ كېتىدۇ. تەھرىمگە ھۆكۈم كۈللىي دەيدۇ مۇشۇ ئوخشاش. ۋە شۇنىڭغا ئوخشاش سىھھەت ۋەل بۇتلان. سىھھەت دېگەن بۇمۇ شۇنداق. بۇ نېمە؟ سىھھەت دېگەن ھۆكۈم كۈللىي دەيدۇ. بۇ سىھھەتنىڭ ئاستىغىمۇچۇ نۇرغۇن نېمە كىرىپ كېتىدۇ. بۇ سىھھەتنىڭكى، بۇنىڭ بىر قانچە ئەپرادلار، جۈزئىيەتلەر بۇنىڭ ئاستىغا كىرىپ كېتىدۇ. بۇتلان، باتىل دېسەكمۇ شۇنداق. بۇمۇ ھۆكۈم كۈللىي. بۇنىڭ ئاستىغا نېمە، نۇرغۇن بۇتلان، ئۇمۇ كىرىپ كېتىدۇ تۈرلىرى. ھەممىسى ئىجاب ھۆكمى كۈللى ۋە مۇئەييەن بىر قىلىقنىڭ ئۆزىنى ئىجاب قىلىش ئىجابى ھۆكمۇن جۈزئىيدۇر. خوش، والأصولي لا يبحث في الأدلة الجزئية ولا فيما تدل عليه من الأحكام الجزئية، وإنما يبحث في الدليل الكلي وما يدل عليه من حكم كلي، ليضع قواعد كلية لدلالة الأدلة كي يطبقها الفقيه على جزئيات الأدلة لاستثمار الحكم التفصيلي منها. ئۇسۇلىي دېگەندە بۇ دەلىل جۈزئىي ھەققىدە بەھس قىلىپ ئولتۇرمايدۇ. ئۇسۇلىينىڭ ۋەزىپىسى ئەمر كۈللى توغرا بەھس قىلىدۇ. ۋە ئۇنىڭ ئەھكام جۈزئىي ئۇقتۇرغان نەرسىدە ئۇنىڭ ھېلىقى پۇرۇئات مەسىلىلەرنىڭكى جۈزئىياتلىرى ھەققىدە، ئۇنىڭغا ئۇسۇلىي بۇنىڭ ۋەزىپىسى ئەمەس. ئۇنى ۋەزىپە قىلمايدۇ، پەقەت ئۇ ئەمر كۈللى ھەققىدە، قاۋائىد كۈللى ھەققىدە بەھس قىلىدۇ ئۇسۇلىي دېگەن. ۋە چوقۇم بەھس قىلىدۇ، دەلىل كۈللى ھەققىدە بەھس قىلىدۇ ئۇسۇلىي. ئەمما ۋە ئۇ دەلىل كۈللىغىچۇ ئۇنى ھۆكۈمدىن ئىبارەت، ھۆكۈم كۈللىدىن ئىبارەت. دەلىل كۈللى ھەم ئۇ دەلىل ئۇقتۇرغان ھۆكۈم كۈللى، دەلىلىمۇ كۈللى، ئۇقتۇرغان ھۆكۈم ھەم كۈللى. دېمەك، يىغىپ ئېيتقاندا كۈللى نەرسىنى بەھس قىلىدۇ. كىم؟ ئۇسۇلىي. مەقسەت ئۇنىڭدىن بىر ئومۇمىي قائىدە كۈللىنى ئوتتۇرىغا قويسۇن ئۈچۈن. دەلىللارنىڭچۇ ئاشۇ ھەم ئاي قائىدە كۈللىغا دەلىللار ھەم ئۇقتۇرسۇن ئۈچۈن. قائىدە كۈللىنى ئوتتۇرىغا قويسۇن ئۈچۈن بۇ ئۇسۇلىي دەلىل كۈللى ھەققىدە بەھس قىلىدۇ ۋە ھۆكۈمدىن ئىبارەت بولغان نەرسىدە ھۆكۈم كۈللى، دەلىل ھەم كۈللى، ئۇنى ئۇقتۇرغان دەلىلنىڭكى، كۈللى بولغان دەلىلنىڭ ئۇقتۇرغان نەرسە ھەم، ئۇ ھەم كۈللى، ھۆكۈم كۈللى. ئاشۇنىڭدىن بەھس قىلىدۇ. نېمە ئۈچۈن؟ قاۋائىد كۈللىنى قويۇش ئۈچۈن. نېمە ئۈچۈن قاۋائىد كۈللىنى قويۇش ئۈچۈن دېگەندە، دەلىللار ئۇقتۇرغانلىقىنىڭ جەھىتىدىن. ئۇنى پەقىھ بولغان ئادەم بۇ ھېلىقى دەلىللارنىڭ جۈزئىيات مەسىلىلەرگە تەتبىقلاش ئۈچۈن ئۇنىڭدىكى ئۇ دەلىللاردىن بولغان تەپسىلىي ئەھكاملارنى ئىستىسمار دېگەنچە ئىستىنتاج، ئىستىخراج، ئىكتىساب قىلىش ئۈچۈن، شۇ قولغا چىقىرىپ ئېرىشىپ، ئاشۇنىڭدىنچۇ ھەل قىلىش ئۈچۈن دەيدۇ. والفقيه لا يبحث في الأدلة الكلية ولا فيما تدل عليه من أحكام كلية، وإنما يبحث في الدليل الجزئي وما يدل عليه من حكم جزئي. پەقىھنىڭ ۋەزىپىسى دەلىل كۈللى ھەققىدە بەھس قىلىش پەقىھنىڭ ۋەزىپىسى ئەمەس. ۋە ئۇنىڭغىچۇ بۇ نېمىدە، بۇ دەلىل كۈللى ئۇقتۇرغان نەرسىدە. دەلىل كۈللىكى ھېلىقى ئەھكامى كۈللىنى ئۇقتۇراتتى، دەلىل كۈللى ئۆزى دەلىل بولغاندىكىن ئۇ مەدلۇلنى، يەنى بىر ھۆكۈمنى ئۇقتۇراتتى. ئۇ دەلىل كۈللىنىڭ ئۇقتۇرغان، ئۇنىڭدىن ئۇقتۇرغان نەرسىمۇ كۈللى بولاتتى. يەنى بۇ دەلىل كۈللىدىن چىققان نەرسە، ئۇقتۇرغان نەرسە ھۆكۈم كۈللى بولاتتى. ۋە بۇنىڭدىنمۇ بەھس قىلمايدۇ پەقىھ. چوقۇم بەھس قىلىدۇ پەقىھ دەلىل جۈزئىيدا ۋە ئۇ جۈزئىي دەلىلدا ۋە ئۇ جۈزئىي دەلىل ئۇقتۇرغان جۈزئىي ھۆكۈمدە. دەلىل ھەم پارچە، ئۇ دەلىل پارچە دەلىل ئۇقتۇرغان ۋە ئۇ پارچە دەلىل دالالەت قىلغان ھۆكۈم ھەم پارچە. دېمەك، دەلىل جۈزئىي ھەققىدە بەھس قىلىدۇ ۋە ئۇ دەلىل جۈزئىيدىنچۇ ئۇقتۇرغان ھۆكۈم جۈزئىي ھەققىدە ھەم مۇشۇنى بەھس قىلىدۇ. كىم؟ پەقىھ. ئۇسۇلىنىڭ ئەكسىچە دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى ئىنشاللا كېيىنكى سائەت بولىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.